دست دعا علی حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل سلوات پڑھو سارے جی نعرہ تکبیر اللہ اکبر سب بول بابا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد وڈی سین دے دشمن تے لعنت بے شمار وڈی سین دے دشمن تے لعنت بے شمار بے شمار اجازت ہے ذکر پاک دعا ہے مالک سعادت دے ویلے آباد فرماوے مدینہ آباد ہوے سیدان دا راج ہوے کعبے تے علم عباس ہوے علی ولی اللہ دی حیران ہوئے سیدان دی شاہی ہوئے امام زمانہ دی بادشاہی ہوئے بادشاہ دا ظہور جلد ہوئے ظلم و ستم ختم ہوئے عدل و انصاف قائم ہوئے زمانے نو چین آوے وارث حسین آوے میرے بعد ملک پاکستان دی بہت بڑی نامور شخصیت موجود ہے میرے ذاکری حوالے نال چاچو بھی ہیں تے مہربان بھی ہیں مالک انہاں نوں اس تو زیادہ رکھے جتنے ذاکری تشریف فرمائے مالک انہاں نوں اجر عظیم عطا بس شروع کیا کردا حجاب عصمت سے اذن لے کر مشان بنت رسول لکھوں حجاب عصمت سے اذن لے کر مشان بنت رسول لکھوں قلم کے اوپر نقاب دے کر ادب سے لفظ بطول لکھوں حجاب عصمت سے اذن لے کر مشان بنت رسول لکھوں قلم کے اوپر نقاب دے کر ادب سے لفظ بطول لکھوں مباحلہ کی صداقتوں میں نساء انا کا شمول لکھوں وجود عفت کے اس چمن میں حیا کا پہلا نزول لکھوں آیتوں کی طرح مقدس اے ختیجہ کی نیک بیٹی آیتوں کی طرح مقدس اے ختیجہ کی نیک بیٹی مباحلہ نے یہ راز کھولا دیکھو نبی کی ہے ایک بیٹی نعرہ حیدری اعوذ باللہ اپنا قصیدہ نہیں استاد نے لکھا ہوا ہے
یا تازہ ہو جائے. رسول خدا نو لوگ تانے دے دے ہیں بے اولاد ہونے دے. مالک فرمایا او میرا محبوب پریشان نہ ہو, میں تینوں ایسی اولاد عطا کرے ساں جہدا کونین تراج سی. مالک نے بادشاہ محمد مصطفیٰ نو کلی رحمت نو رحمت عطا کی. بس وہ جڑی رحمت عطا کی اس نا میں جناب کو قصیدہ سنا سنانا. قصیدہ ایک مل کے سلوات پڑھ محمد. اللہم صلی علی محمد محمد محبوب تے اللہ عطا احسان نظارا شرم و حیا دی یاسین آئیے. کیا تعریف کرا بی بی دی, بس کوئی دور تقریر نہیں, نسر وسر نہیں, شیر پہ سنے نا کیا بھائی. سلوات پڑھی دنیا مخدوم دینا تے, سلوات پڑھی دنیا مخدوم دینا تے, قربان کھڑی تینی ہوا عیسیٰ ماتے, قربان کھڑی تینی سماتے. مجموع طہارت دے تطہیر دی چھاتے, مجموع طہارت دے تطہیر دی چھاتے, پیری نظر قلم نہیں کون مکاتے, پیری نظر قلم نہیں کون مکاتے. آئیے ٹھنڈک اللہ دے محبوب دے ہاتھے, مریم دی بھی مریم ہے جو بہت سونا پسند ہو. بی بی دی تعریف نبی نے سلطان کی تھی, او مزید طرف کروا کیا بھائی. اج قلم جلایا ہے معطر پسینہ, اج قلم چلایا ہے معطر پسینہ, احمد لہجے دل کرینہ, احمد دل بولہجے دل کرا کرینہ. لو لو تے مر جان دی بی بی ہے امینہ, اے او بی بی اے
جیدی تعظیم نبی اند سلطان کی تھی بچپن ہویا یا شباب بیڑے چاویا نبی اند سلطان کھڑا رہندا بی بی آکھیا بابا دیاں تے واجبے والدین دی تعظیم کرن اولاد تے واجبے تساں صرف میرے باپ نے محبوب خدا او نبیاں دے سلطان او تعظیم کیوں کر دے ہو سرکار فرمائے بیٹا میں زمانے نوں دسے دا پیاں بدور کتنی عظمت دی مالک اے بارے نبی لوگ حیا بھول گئے بس مصرا مسائب دا رسول پردہ کیتا دنیا حیا بھول گئی ایک ڈیم بادشاہ علی تو بی بی پوچھے یا علی مولا دل رون دی کیوں ہے محمد دی تھی آواز آئے یا علی میں سنے آئے لوگ تن سلام نہیں کرے دے علی دا امام کھوڑ کے گلے چا گیا آواز آئے بطور گلے تو تیوں دی تا میں نہ رو میں رو دائی واسطے ہاں تو سا پوچھے لوگ میں سلام نہیں کرے دے میں سلام دینا لوگ منو جواب نہیں دے دے حیا بھول گئے بی بی خالی تولا ہی لیکن مسلمان خالی نہ بیٹھے اس دروازے تے آئے جتھے محمد آئے تے تطہیر پڑھتے ہیں عقل مار کے وفد گھن کے مسلمان آئے صرف وفد گھن کے نہیں لکڑیاں گھن کے آئے آدھے نرین باہر بھیجو بی بی دی آواز یہ اچھا نہ بولو اندر میریاں پردہ دار دھیاں ہیں اندر میری زینب ہے مسلمان دن ہوویں پیاں ہویا کیا ہے انہاں مسلمان کیڑی تعظیم کیتی ہے صاحب ہے کہ شہر سے ادا ود کت دربار لجا لایا کہ شہر سے ادا ود کت دربار لجا لایا او بل دا ہویا تا کہ میری سین تے آیا او بل دا ہویا تا کہ میری سین تے آیا فوج گزر گئی تاکہ وہ تو فوج گزر گئی نہ سمجھے شبیر ماں ہن مر گئی نہ سمجھے شبیر دی بس ماں ہن مر گئی زان میری سین امٹیاں تو اٹھائی ضرب پاس دی فضا نو وکھائی میں بکو ماری غسل شروع ہوا ہے جناب علی پوچھا ہے پھر فضا کتنی دیر ہے میرے نال تمیت جمعن والی کوئی نہیں آدھ رات ہو گئی ہے کتنی دیر ہے جناب فضا نہیں ہے روکیا دیے شریعت دبانی ہے کیا دساں کہ میں دیوا غسل حسین دی ماں انہیں دل قابو وچ رہیا پیو حسن دا روندا